خندان لب حامد داور۔ صلوات۔ بزور قوت بازوی مرتضی۔ صلوات۔ بر حسین ابن علی صابر ایوب نبی، کشتۂ ظلم و جفا، شافع محشر۔ صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله الطيبين الطاهرين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: بسم الله الرحمن الرحيم. أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. برادران ملت، حسینی غمی نو اسلامی آئین پورا بیا شخ یودپی جوان کُن، اپونگ بُوسترِنگ کُن دِرِنگی ژھن پو بڑا ایک عظیم ژھن چِک۔ پیغمبر اسلامی کسلی مطابق دی ژھن پو بی نو نمژانگ بیاسے دُوکپو، رگیلفو حسینی اِتُو بیا یودپو۔ اسلامی رسم کُنی نہ چھوغو رسم چِک اِن، اسلام لہ عزت حرمت تھوبفا یودپی سبب چِک اِن۔ خیر، تقریر پو لہ لیخپو بچے دُون پو بی نو تمہیدی کڑی بخش یود لو، یدانگ لہ تھون چُوکپو ضرورت یود۔ سن 71 نہ ن٘ا کراچی اونگ یودپی۔ گوندے چند 12 سال وجوہات بنائی کا مہ تھونپو الگ۔ سن 71 سہ دیا گولسو بی کنا ن٘ی 16 سالی عمر اِن پا ن٘ا خطاب بیاسپی اِن۔ دو نہ دوسے نسبت بیا نہ ہزاروں پروردگار عالمی دے شیزدے نظر پو لہ ن٘ا شکر بید۔ چا زیربا نہ دیکھہ لیخمو تدبیر یودپی، دوغہ یودپی، ن٘ی اطاعت گزار می تھونما نہ اور دیو سنبھال بیاسے ہزاروں مصائب باوجود سنبھال بیاسے نہ دی جگو، دی مدرسو دی جگی کہ تھونس۔ ورنہ بادشاہ سکندر اشراقی صاحب کھونگ لہ معاون اِنمی انجمنی جوان کُن، رگل کھونگ دوسے لس بین یودکھن کُن، دی گنگمی ن٘دانگ شکر گزار بیا رگوسپی اِن۔ دیون٘ی احکامات کُنی کا ن٘دانگ سی عمل بیا رگوسپی اِن، دیونگ نہ دیسے تعاون دوکپا رگوسپی اِن۔ اور اسلامی ہتھیار پو سونگ یو اِن۔ چنانچہ علامہ اقبال، یقین محکم عمل پیہم محبت فاتح عالم، جہاد زندگانی میں یہ مردوں کی ہے شمشیریں۔ یقین محکم دوکپا، دو تا نوربخشونگ کا گنگمہ لہ یقین یود۔ یقین میدپا دی چھوسپی دوکپی مین۔ اور دو بی زا لہ عامل وا سربراہ چِگی اندر عمل بیاسپی دے مادو دوکپا۔ اور آپسی نو خلش سنِنگی نو کید مہ کھوربا محبت دوکپا۔ نفرتی بدل محبت۔ دو سونگ نارے بس مومن لہ ینگ ہتھیاری ضرورت میدپی اِن، یو ہتھیاری۔ تو دی شزدے ن٘ی ریکویسٹ اِن۔ ن٘ا نہ سُو سہ اختلاف مید۔ اور دی انجمن پو بی آبیاری فری یدانگ ہما وقت دی ملس کھیرخ چی اِنسے دی بی تعاون بیا اور دینگ نو حصہ لینمو ن٘دانگ گنگمی کی یودپی فرض اِن۔ 10 طالب علم یودپا لہ ن٘یا اونگفی اِن۔ 10 لہ گنجائش یودپا یومید میدپا۔ دوسے خدائی شزدے 50 طالب علم یقسے خسوین یود۔ اور خطبہ زیربا لہ می می تھوبی علاقون٘ی نو دوسے کرسی ہرمنگ لہ تیانگ تیانگ وین یود۔ 100 کچھ عالم دین یولینگ سونگسے تبلیغ بین یود، مدرسہ کھرولسید۔ ورنہ دیو گنگمہ دیو چین زیربا چِک یا انجمن پو بی یا لس بی میون٘ی مرہون منت اِن۔ تو ن٘ا دعا بیک پروردگار عالم دیونگ لہ رگل کھن کُن لہ ینگ مغفرت شزدے بیوس۔ اور سون کھن کُن لہ ینگ ایمان چن زندگی شزدے بیوس۔ اور ن٘ی سیرے سی علماء، عالم کھمو بنے می شیس پو گوسپی اِن، فون چھوغوئی۔ بغیر علماء، بغیر عالم، یوق لہ ن٘دانگ ترقی بی نہ وجہ چی گوا مین۔ یو فری عالم ستوربو پیغمبر کسل بیونگید، موت العالم موت العالم۔ عالم چِک ن٘تی برینگ نہ کھیر نارے، ورنہ کھوے موت پو چِن پورا عالم چِگی کا اونگفی یودپی مصیبت اِن۔ ورنہ دیون٘ی ذریعہ کا دین احیاء وین، ورنہ دیون٘ی قدر و قیمت بین چِن ڈُول برگوسپی اِن۔ خیر، زیربو تو کھوانگ دیرِنگ ژھن پو یولو وُت۔ دو فری ن٘ی آخری ریکویسٹ اِن اور متحد سونگسے اغیاری بے پروپیگنڈا نہ برینگ فنگمی تھلبو لہ مہ چھیسپا، اتفاق اتحادی کا دی انجمن پو بی، دی نوربخشی مرکز پو بی تعاون بیاسپی اور کھون٘ی کسل کُن کہ درول بی ن٘ا لہ امید یود۔ خداوند عالمی سی قرآنی کسل بیونگید، اطیعوا اللہ، خدای ٹنگ ین بیوس۔ تو پہلا زینہ اِن قرآن۔ قرآن غور بیاسے تس نہ دنیا اور آخرت نیسکوے ہدایت پو قرآنی نو موجود یود۔ تو میون٘ی زیرید نی ن٘یا سی قرآنی ہلتا نہ مہ دھوب۔ دیو نظری فرق اِن۔ اگر چھنبیو لا ن٘یانگا خسل لا مید نہ کھوری مِگی نقص، ن٘یانگی نقص مین۔ تو قرآن فہمی لا درے رسولی شتونگ روس۔ چا دو نا قرآن زیرید هدى للمتقين۔ متقیوں لا ہدایت بین۔ تو قرآنی بوتینی نو جوفا لا قرآنی زیرید لا يمسونه إلا المطهرون۔ سخمونگ میدپا دی قرآن پو لا مہ تھوب۔ تو قرآنی معنی لین مندا پاک و پاکیزہ سنینگ چی روس۔ فہمینگ کھیونگما لا پاک و پاکیزہ ابدان چی رگوسید۔ دو فری ہما کسی لقتو خداوند عالمی قرآن شیزدے مہ بیس۔ ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا۔ ن٘ئی عباد کُنی نہ ن٘ئی سی فسلس۔ چا؟ قرآنی وارث بیا لا۔ قرآنی وارث بیا لا۔ ن٘ئی سی ن٘ئی عباد کُنی نہ فسلس۔ اور قرآن دے وارث کُنی لقتو ن٘ئی سی تنگس۔ تو قرآن فہمی در مصطفیٰ شتے اونگسے میدپا، در علی شتے اونگسے میدپا، فہم می وین۔ تاریخ کتاب کُنی رنگ کھرولے ہلتوس، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آیات قرآنی تلاوت بیاسپی زلا بیونگسے وخ پو بینو، ایو ایو لا ایو ایو لا تریدپا۔ ما قال آنفا۔ چوق چوق رسولی چی کسل بیونگسوک ہے؟ یک نہ یک مہ تھونگما بجیدے سونگس۔ تو مولا علی سی دو بی شرح بیدپا دیو اِن، دیو اِن، دیو اِن۔ رسولی دیو کسل بیونگس۔ تو قرآن کوئے قرآنی نہ غرض میدپا اخراجی معنی لین میدپی دے میو رگوسپی، دے میوی شیدنا اگر قرآن لین نارے، قرآنی سی یدانگ چی بین دے بنا ذلیلی طرف لا نا اور ارتقائی طرف لا، اونچی طرف لا پرواز گو چُکپی۔ اور آخری منزل انسانیتی دے جگی کے سکیورے نہ لوقسے اونگمی۔ تو قرآن لا غور بیا رگوس۔ قرآن لا غور بیا رگوس پن، قرآن لا ہلتا رگوس۔ اونگا قرآن لا غور بیاسے ہلتا نہ قرآنی سی کسل بیونگید۔ من يطع الرسول فقد أطاع الله۔ بس، کھیرانگ سی رسولی تمگین میوس، چھتکی کیو خدای تمگین اِن۔ یعنی خدا مجسمہ سونگسے یتی شتے اونگمین دیو بیوس دیو مہ بیوس زیرے۔ تو نی سفیر پو نی وسیلو کھیتی شتے تنگسید۔ ونہ دو چی سکل نہ بیوس، بس یو خدای تمگین اِن۔ تو ن٘دانگ رسولی زندگی لہ ہلتا رگوس۔ حدیث قول مصطفیٰ، فعل مصطفیٰ، رضائے مصطفیٰ۔ دی گنگمہ اِن حدیث۔ دو فری خداوند عالمی کسل بیونگفی اِن، ما آتاكم الرسول فخذوه ما نهاكم عنه فانتهوا۔ رسولی چی کھیری کہ کھیونگسے مِنسید نہ لین، رسولی چی بند بیاسید نہ دو بیاسید نہ لوقسے دو۔ تو رضائے مصطفیٰ پو چینگ نُو یود۔ اور فعل مصطفیٰ پو چی یود، قول مصطفیٰ پو چی یود۔ ن٘دانگ ہلتا رگوس۔ افسوس اِن مسلمان کُنی غور بیا مید۔ رسول اکرم لا ن٘دانگ لم ستور لو کھوکھول سونگس۔ سونگسے نہ می زدمسے کھیونگسے کھوانگ ندوی عدالتی یود۔ کسل بیونگید۔ ہرژینے شوشو کھیونگ نہ ن٘ا ربیسے مِنید کھیدانگ لا۔ ن٘ی با لہ لم ستور می گو۔ إن الرجل ليهذي۔ چھدکھی کہ پیغمبری نتی ررو سینگ نُو کڑے زیرین بیتی، حسبنا کتاب اللہ۔ ن٘یلی کتاب پو ژا۔ مہ کھیونگس۔ تو رسولی کسل بیونگید، إني تركت، إني مستخلف فيكم أمرين ثقلين، ن٘ا کھیتی نُو چو لہ سیر نِ٘یس پی رُوگوید ہے۔ کتاب اللہ و عترتی، چِک پو خدائی کتاب پو اِن اور چِک پو ن٘ی بُوژھونگ اِن۔ ما إن تمسكتم بهما لن تضلوا بعدي، دیو لہ کھرِلے پی نمزو کھیدانگ کبھی لم ستور وے مین۔ لا يفترقان حتى يرد علي حوض الكوثر۔ حوض کوثر شتہ ن٘ی کہ تھونے من پو دینگ اس کا بار سنگ بے مین۔ کبھی بار بے مین۔ ورنہ کھیدانگ اہل بیت لہ کھرِل اور دی قرآن پو لہ کھرِل۔ بس کھیدانگ لم ستور لہ می وے، لس نہ نِ٘یس ن٘ا سی ہلتانے گوید۔ قیامت جا لہ ن٘ا ضرور ترین کھیدانگ لا۔ تو قرآنی بار لہ کسل بیونگید، أذكركم الله أهل البيت، أذكركم الله في أهل البيت۔ کھیتی خدا لہ ن٘یسبا ن٘ی اہل بیت کُن ہے۔ کھیتی خدا لہ ن٘یسبا ن٘ی اہل بیت کُن ہے۔ تو ن٘تی لم ستوری دار و مدار پو چِک یودپی اِن۔ ن٘ا لہ ن٘یسی الہم پو می زیرید، غير المغضوب عليهم ولا الضالين۔ یری غضب سونگفی پی دے میون٘ی شماری نُو ن٘یا مہ تونگ۔ یری ہرپو بوخسید۔ مودت اِن ہلتوس ینگ۔ امیر کبیر سید ہمدانی سی ربید، أشد غضب الله، چوق پو ژے خدا لہ ہرپو شخ پو یودپو، دے می پو وید، احتقر ذريتي من بعدي۔ پیغمبر کسل بیونگید، ن٘ی بعد لہ نہ ن٘ی اولاد کُن ہرژِسمید بید، کھونگ اہانت بید۔ دو پو ژے خچن چی خداوند عالم لہ چنگ سے گوا مید۔ تو دیون٘ی توقیر عزت پو اسلامی جز بیاسے یودپی۔ قول رسول لہ ہلتین، فعل رسول لہ ہلتین، دو بیکھہ ن٘ا لہ عمل بین۔ قول رسول پو یود، جب حسین مظلوم کربلا سکیا چِک جبریل 70,000 فرشتہ کھیتے پیغمبر لہ بوارِک لوس۔ یا مصطفیٰ، خداوند عالم یانگ لہ بوارِک زیرید، دو بی لزا لہ صبر بیوس زیرید، کھیاکپا بیوس زیرید۔ رسول ترید بیک وقت نیسکا، ورنہ بوارِک پو یانگ لہ گوئی شیدے بیس چھوے دو فری اور تھیاقپا بیوس زیربو دو فری زیرید کہ مہ شوقمے کھہ سيقتل أمتك۔ یری امت پو سی مہ شوقمے کھہ قتل بین دی نونو في أرض الكربلاء، کربلا زیربی دے سا بیکھہ۔ تو پیغمبر بے اختیار ن٘وس۔ حسین بامِنگ کھُوری یود۔ حسینی خد و خال پو لہ ہلتین یود۔ می گنگمہ بوارِک لہ اونگسے تھدین یود۔ بے اختیار مصطفیٰ ن٘وس۔ ن٘وا نہ ترید چانگ وے دیر گنگوے وقت پو بینو کسل بیونگ۔ جبریل ن٘ی کھہ اونگس۔ حسینی قتل گوا یودپی جگو اور وقت پو ن٘ا لہ بیان بیس، ن٘ا دو فری ن٘وس۔ کھیرانگ دوسے ہلتین یود، ن٘ا چھونچی تھق رِنگ سونگسے ہلتین یود۔ دو لو ن٘وے۔ دی خبر پو حضرت زہرا لہ تھونما نہ حضرت زہرا سی تمنا بید۔ بابا، متى هذا الوقت؟ دی وقت پو نام اونگمی اِن۔ گا وخ لا وین دیو۔ اصل کی مطلب زارا، ن٘ا سہ می کھٹپی، یانگ سہ می کھٹپی، علی مرتضیٰ سہ می کھٹپی، حسن مجتبیٰ سہ می کھٹپی، دی وقت پو، دے وقت پی کہ اونگمی۔ حضرت زہرا کھو کِرِنگ فوقس۔ فوقسے نہ من یقیم العزاء۔ بابا، نی دی مظلوم پو بی کا، مصیبت پو سُو سی بین وا۔ اسلامی نو یق سُوم تعزیت بیاید پو، زدُک بیاید پو سنت اِن۔ نی دی مظلوم پی کہ سُو سی بین۔ مصطفیٰ سی کسل بیونگید، زہرا کھوکھول مہ بیوس۔ رجال امتی یبکون علی رجال اہل البیت، نساء امتی یبکین علی نساء اہل البیت۔ نی امتی بُوژھونگ دمسے اونگسے نہ علی اکبر نہ حسین نہ شہزادہ قاسم ایتو بینمو اِن۔ نی امتی بُوسترِنگ کُن دمسے اونگسے نہ رباب نہ لیلیٰ نہ خواتین کُنی ایتو بینمو اِن۔ یجددون العزاء نیل بعد نیل۔ دی مصیبت پو لو پو لو تازہ گوین گوین۔ کل سنۃ، گا سنہ گنگمی نُو۔ تو خوشا قسمت اِن، دیو مشیت الہی دنیا کا قائم کھٹپی اِن، مگر امت محمد سونگسے دی عزا پو ہلژانگمو نہ دُوکپو بین فرق اِن۔ دے میونگ خوش قسمت اِن دیرِنگ زہرا لا، علی لا، پیغمبر لا پورسہ مِنما لا تھیاقپا بیوس زیربا لا دمسے دیکھہ شخص۔ حسین مظلوم کربلا دی دنیا کھہ نہ سکیسپی کنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بار بار شنگ تنگ شخص۔ بار بار جبریل اونگسے دی خبر پو محمد لہ مِنیدپا۔ ریاض الصالحین نو، نہر المصائب نو دی حدیث پو کھیونگسے یود۔ آخری وقت پو بینو پیغمبری حسن نہ حسین شخص نہ جینگمو لہ تھمفا سن٘ے کہ بیونگما دو ژوخپو بین دوک۔ مگر اپو چو غیشِنگ یودپا، دو نہ سکرژے چی مہ سونگ۔ ایو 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 ہلتاسے نہ ننگ نُو بیونگس۔ لزا لہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم غیشی نہ تازہ وا نہ کسل بیونگید۔ ن٘ا لہ ن٘ی ژھری کلی مری نِ٘یسکوے تری اونگید۔ کھونگ گا شخص؟ سلمانی زیرے چُپ، یری برانگمی کہ تھول بابا بین یودپا، یانگ مِک مہ فیان نہ زگو بیونگسید۔ کسل بیونگید۔ مہ سترید چِک یونگ لہ لم ستورو فا می دُوک۔ دونگ ن٘ا لہ ژلے گوید۔ حضرت زہرائے دولت سرائے تھونما نہ سلمان یک، اے صحابو یک، رسول اکرم کنگمی گوے کہ درولے نہ دُوک ہلتاسے نہ لوقسے شخص۔ سلمانی زیرید ن٘ا تنگ نہ چھوخپا نہ، اگر حسنین ستورسید زیرے، ن٘ا لہ ژلو اِن زیرے دیکھہ تھون نہ، حضرت زہرا ان٘و اِن سنِنگ پو لہ برداشت گوے چس مید۔ دو فری ن٘ا ژھورو مہ چُوکپا ہلتاسے نہ لوقسے اونگ۔ دے من جبریل اونگید، یا رسول اللہ، یانگ فکر مہ بیوس۔ حسن نہ حسین بنی دحداحی ژھار پو بینو نی تونگس یود، لم پو ستورے دیکھہ تھونس یود۔ رسول اکرم شخص دے ژھار پِنگ تھونما نہ مختلف چیز نِ٘یس تھونگ۔ حسنین ہرکوق تنگسے پیو چِگِنی بیُونگفی یودپی لزو سونگسے نی تونگسے یود۔ گو سن٘یاسے گجین چِک یود اور غُل چِک یود۔ تو رسول اکرمی گیوخسے دونگ ہٹائی بیوس۔ کسل بیوم کھیدانگ دیکھہ چا دُوکپی اِن؟ دے غبُل پو سی زیرید، ن٘ا فرشتے اِن۔ خداوند عالمی حکم بیس۔ دے حسنینی ہلتا سترونگ بیاس زیرے دوکھرے ن٘ا دُوکسے یودپی۔ بلکہ کھو سی دی عبارت پو زیرین یودسُوک۔ الحمد لله الذي لم يمتني حتى أكون حراسة لسبط رسول الله۔ پروردگار عالم، یانگ لا شکر ہے، ستونگ ستونگ شکر، ن٘ی کنا سنگ حسنینی خدمت چی سونگسے میدپا ن٘ا مہ شیسپی۔ دی مقام، دی فیض پو ن٘ا لا تھوبپی، ن٘ا لا شکر بیک۔ اے جن پو لا ترِس، اون٘ا کھیانگ۔ جن پو زیرید، ن٘ا لا قرآنی آیات چِگی مفہوم مہ وا۔ یری فیاق پو لا ترا اون٘ین یودپی پا۔ ونی دیکھہ نہ غیبی ندا چِک سونگ، لے جن، کھیانگ قرآن صائمی تی آیات چِگی مفہوم مہ وا پیغمبر لا ترا گوین یود۔ قرآن ناطق نِ٘یس رہیل میدپا دی ژھر پِنگ کھٹے یود۔ دیُو بی کھیانگ ہلتا سترونگ بیوس۔ پیغمبری کسل بیوس، ن٘ا تھدس رنگس۔ دے نِ٘یسکا لا دعا بیاسے نہ، گو سن٘یاسے کہ شخسے نہ، حسین مظلوم کربلا لا ٹوق تنگسے ژاس۔ نِ٘ت ژھدپا نہ یود، نِ٘ت اونگمی وخ ژھر پِنگ یود، گو سن٘یاسے کہ اپو چو یود، بے اختیار ہوب لنگسے جیمو لا چھونگس۔ دے بی لزا لا حسن لا ٹوق تنگسے ژاس۔ اونگمی وخ پو بی نُو سلمانی ترید، یا رسول اللہ، ژھر ژھیری کھہ یانگ سی گوپا حسن ہلژخمو حقپا، گوپا حسین لا یانگ ٹوق تنگسے ژاس۔ پیغمبری غدونگ کھیدی چھینگا اونگ یود۔ زیرید، یا سلمان، فإن سر الحسين في قلب مؤمن سر مكتوم، سل عمه۔ لے سلمان، مومنی سنِنگی نُو حسین خسا بیوس زیرے۔ ن٘ا لا تاب تقریر مید، کھیانگ ن٘ا نُو سونگسے نہ زیزی لہ ترِس۔ فاطمہ زہرا لہ ترِس گی بی فلسفو چی اِن زیربو۔ جب فاطمہ زہرا لہ سلمانی ترا نا، فاطمہ زہرا سی، لے سلمان، کھیان٘ی چھوغو مصیبت چِگی خبر چی ن٘ا لہ ترِس۔ حسین سکیا کھُورفی کنا ن٘ی کھوقپو لُوتے کھوکھولی کھہ دُوکس۔ جب زا بجِنگ تھونما نہ ن٘ی ہلتوینگ نہ حسینی کڑ تنگما شروع بیاس۔ یا زیزی، یری کاچو حسن ژوخ نہ مین ہے۔ أنا مقتول بسيف الأعداء۔ لے زیزی، ن٘ی ٹوٹی کھہ رہی کلے شہید گوا اِن۔ یا زیزی، یری کاچو حسن ژوخ نہ مین ہے۔ مسلوب العمامة والرداء۔ کاچو حسن لہ ن٘ا غسل مِنے کفن سکونے بقیع نُو دفن بین۔ زیزی، دے کاچو حسن ژوخ مقسوم ہے، ن٘ی رگوے گوے پیو گن جس کُن لہ زاری بے۔ موت جسدي في حوافر الأعداء۔ لے زیزی، کاچو حسن ن٘ا فختُو بین۔ مگر ن٘ا فختُو بے بدل لہ شام لہ گو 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 ن٘ی رگوے گڑتا بیوک۔ منصوب رأسي علی القنا۔ لے زیزی، رگو نہ گو لوقسو بے فیلدا لا نیزی کے گلے ڈروم ڈرو لا ہلتنما گین۔ حضرت زہرا ن٘وین یود، پیغمبر ن٘وین یود۔ اور ن٘دانگ لا کھوے مصیبت پو قائم بیاس زیرے سکلے یود۔ جخچک پیغمبر تھنگما شخ اِنپا۔ صحابونگ کھورے یودپا۔ ذوالجناح چینگسے تیار بیاسے یودپا زگستے۔ حسن نہ حسین شخس۔ حسین کربلا دیکھہ جونُوک زیربا نہ متھل ژھونژے نسو ژھونژے لو خسُوم جی۔ متھل بنا ہرتا ودیوک ہلتاسے نہ بُوخمہ اِنسا سہ لہ ژُوکسے نہ سہ لہ دُوکس۔ حسین جونما نہ کُوچے لنگس۔ صحابونگ ٹوق تنگسے اے وے ہلتوسی لے، ہلتوسی لے، چی بید دی ہرتا وسی۔ گنگمہ تھدین یود۔ محمد مصطفیٰ دُوک ہلتاسے نہ غدونگ گیلے چِک تنگس۔ یا مصطفیٰ مقام فرح اِن۔ دی فرُو لہ دی ہرتا ودی تعظیم بیا نہ زیربا نہ کھیرانگ ییکھہ ہلتین یود نا کربلا ییکھہ ہلتین یود۔ تو حسینی مصیبت پو انبیاء کُنی، پیغمبر کُنی بیاسپی پی عظیم سنت جی اِن۔ حدیث کی یود، اذا حل ہلال العاشوراء، نامی سہ محرمی زود پو تھونگما چِک، یأتون الناس بکل جوانب، میونگ ہر طرف لہ نہ دمسے ژھو ژھو بین۔ امام جعفر صادق بحق ناطقی فیاقپو شیدے اون٘یدپا۔ ینوحون، نوحہ زیرین چِن، مرثیہ زیرین چِن۔ اذا افاق من البکاء، دیکھہ نہ ن٘و کم گوا نہ امام جعفر صادق فیاقپو سی کسل بیونگیدپا۔ لے عزاداران حسین، حسین زندہ یودپِن۔ یرزقون، رزق زین یودپِن۔ ینظرون الی عسکری، کھوری تھنگو بی جگو یعنی کربلا لہ ہلتین یودپِن۔ سو زیارت لہ اون٘ید۔ اور دنیا لہ مصائب دے جگونگ لہ ہلتین یودپِن۔ سو سی دیرِنگ مظلوم رگیال پو حسین دیرِنگ ن٘وین یود۔ دی گنگمہ لہ ہلتین یودپِن۔ اور دی ن٘وکھن کُنی فری دعا بین، یا عزیزی دعا بیوس۔ لے اپوچو مصطفیٰ دعا بیوس۔ یانگ ہلتوسی دنیا ییکی چِک۔ دیرِنگ مظلومی کہ چھینگا تنگ کھن کُن دمسے اوسے، یا حسین یریکی دی ظلم پو تھونی نا، دی ظلم پو نہ تھن زیرے نا، نی عذاب پو برپا بین ہلتوسی۔ دیونگ حقین دعا بیوس۔ محمدی دعا بید، زہرا دعا بید۔ پروردگار عالم دیونگ گناہ پو لہ یانگ بخشش بیوس۔ دعا قبول وید۔ دعا قبول وید۔ دو فری اپوچو مصطفیٰ سی زیربین، کل عین باکیۃ الا عین بکت علی الحسین۔ قیامتی جق لا تمام مک گنگمہ دہشتی کہ ن٘وا وین۔ مگر دے می پو ژنگوے مین جو حسین زیرین چی ن٘ا تنگسے یود۔ فإنها ضاحكة ومستبشرة بنعيم الجنة۔ دے مک پو رگو چھورین چن۔ دے مک پو رگان٘و ترقسے جنتی خبر تھوبسے رگان٘و رنگ رنگ سونگسے دُوکپن۔ تو خوش قسمت اِن دیرِنگ ن٘ا لہ دیکھہ دم سونگس۔ واللہ دیرِنگ دی ژھن پو لہ حسین مظلوم کربلا سی سہ پو خسُوم بیاس۔ والشفع والوتر وليال عشر وليل يسر، سورہ حسین زیربی۔ عرفانی تفسیر والوں سی دیو لہ سورہ حسین۔ اور دیبی معنی پو چن طاق و جفت کی قسم، محرم کے 10 راتوں کی قسم، اور اس رات کی قسم جو مہلت لے کے گزر گئی۔ یا اللہ، قسم۔ مقتلی کتاب کُن اگر بید، رگوی جگہ دیگری کا حسین مظلوم کربلا دیوک کنسیدپا۔ ربزگوے کا شار نہ کوفہ پونگ ربا لہ گیونگو رتھونس۔ زینب علیا سی یا میمو شار نہ کوفہ پونگ بہت گیونگو رونگسید۔ لنگسے شوس، چی سونگفی اِن؟ کسل بیونگمہ سنِنگمو زینب، ن٘ا لہ اپو چی مصطفیٰ چوک گیلم لہ تھونس۔ لے حسین، یانگ دی قدر میدپی منافق کُن نہ زیرسے یق پو ن٘ا لہ انصاف شیسے مید، ن٘ا کھیونگما اونگفی۔ شخپا میدا زیرے ن٘ا لہ خوابی نُو زیرے چُوک۔ سترِنگمو نُ٘وس۔ حسین مظلوم کربلا سی عباس نہ زہیر ابن قین نہ مسلم ابن عوسجہ، حبیب ابن مظاہر، ہلال، دی گنگمہ تنگسے سونگ چی زیربی ہلتوس۔ کھونگ لہ تران٘ی زیرس کہ ن٘یا لہ حکم اونگسید، یا حسین لہ زیر، یا بیعت بیوس، یا دو مِن نہ جنگ لہ تیار سونگ۔ ن٘ئی نیت پو جنگ بیوس۔ اون٘ا کھیرانگ دُوک، ربے رول لہ مو۔ ن٘ا حسین لہ ترا گوید۔ حضرت عباس لوس۔ کھون٘ی نیت پو دیو ننگ۔ کسل بیونگما دے عباس، کھونگ لہ زیر۔ دیرِنگ یا جق پو ن٘ا لہ مہلت مِن۔ دیرِنگ یا ژھن پو۔ کھونگ لہ خسمہ دُوکتُوک، ن٘ا دنیائی بادشاہ چِک اَہا دیہا امداد لہ خط تنگسید، دو کھوری مہلت ژلبی اِن، واللہ مین۔ انتم تعلمون انی احب۔ لے شام نہ کوفہ پونگ کھیرانگ لہ ن٘وزِن یود۔ حسینی رگالوکھ پو یود۔ قرآنی تلاوت بیاد پو اور فیاق بیاد پو۔ ن٘ا دیرِنگ دی ژھن پو نوافل بید اور قرآنی تلاوت بید۔ بس یو لہ ن٘ا لہ مہلت مِن۔ دی ژھن پو لہ رگیلفو حسینی پو خسُوم بیوس۔ پو چِک پو صحابوں کا امتحان، پو چِک پو جنگی تیاری۔ اے پو خسُومی پو بِنگ نُو تفصیلی چنگ رُوسپی مید۔ ربے نُو بید گنگمہ زدمس۔ اے لہ ہلتس، اے لہ ہلتس، نظر و بکا، بس دو نفس۔ ہلتس نُوس وداع بیاس۔ پو خسُوم اِن رگل چُوس۔ چنانچہ شاعری چِگی سی زیرید۔ در شب قتل چو بی‌تابی طفل را دید، زینب غمزده را شاه شهیدان طلبید۔ اللہ چی زیرین بیتاب سونگفا یودپی۔ آل رسولی فروفونگ تھونگما نہ رگیلفو حسینی زینب لہ سکت زیرے کھیونگس۔ حضرت زینب لہ ہسکے گیوخسپی گوا یودپی واقعات نہ اے چیز گنگمینگ نُو آگاہ مِنید۔ زینبی روستوت پو لہ کھرِلے نہ ن٘ی مظلوم حسینی کسل بیُونگید۔ یا اخت زینب، زینب ن٘ی کڑو کوتے مید، غور بیاس نہ بیوس۔ لا تنسی نوافلة اللیل زینب، مینگمو رگل زیرے نہ اور مظالم سونگسید رسی تھونسید زیرے نہ، یری شیزدے ژھنگبیا کُنی بجیدے مہ تھونگ ہے۔ دون٘ی نُو ن٘ا ایتُو بیوس۔ چون بخرقہ خون غرق بینی اکبر مہسی ما را، مخراشی رخ و از خیمه نیایی بیرون۔ ہلے زینب، یان٘ی خسوسپی اپو چی نہ ژوخ یودپی علی اکبر۔ کھرَقِنگ بازے تھون نارے، اے یان٘ی اردونگ کُن لہ زیمبا مہ تھونگ، اور خیمی نہ باہر مہ شوغے۔ دیا صحابوں شتے شخص نہ لے صحابہ کُن کھدانگ لہ تھونگس۔ حالات پو کھیتی سامونی یود۔ زبسے ن٘ا یغا مید۔ ن٘ا نہ بو فتوحات مید۔ بس ہسکے قربانی مِنمی جق اِن۔ اگر سُو چِک لہ اسلامی کہ ستروق پو سکوسنی یود نہ ٹھیک، دو مید نہ چنگسہ جبر مید، چنگسہ خا مید، کھیتی شیدے کھدانگ بیُونگسے سونگ۔ گو تھُورُو تنگما نہ مولا سی اوت پو لہ تنگس۔ ن٘ا لہ تھونگین وو کھیدانگ لہ حیا منی وید نہ۔ ن٘ا اوت پو لہ تنگید، کھیدانگ لہ سُو لہ وسنی اونو سونگ۔ دو بیاسے سنگ مہ سونگ۔ مولانا حسینی کسل بیُونگید لے ن٘ی صحابوں، عرب پونگ لہ میدان جنگ فنگسے گوا یودپو کھریلبہ اِن۔ زا لہ بگیا ژھنگ بین۔ ن٘ا کھیدانگ لہ بہانہ فراہم بید۔ ن٘ی دی ژھُنژے ژھُنژے فُرونگ، بون٘ونگ رے رے لقپو لہ کھرِل، ن٘یا حسینی فرو فرونگ لوقسے کھیونگفی زیرے۔ یا اللہ۔ مدینہ تک یونگ کھیر۔ دو بے سنگ فونگ مہ سونگ اوت پو سپاربا نہ شوبزین رئی کھورے نہ گنگمہ سی جِنگمو کرے کلے ژُوک۔ اگر یانگ لہ ن٘ئی وفائی یقین مید نہ، ن٘یا غلطی گو دوسے چدے ریس قدمی قیامت۔ دے لفظ مظلوم کربلا سی کھون٘ی یقینی منزل پو اونچا گوا نہ کسل بیُونگید۔ لے ن٘ی باوفا اصحاب کُن، اون٘ا دنیا کھیدانگ لہ مہ رگوسپا زیرے نہ قیامتی کھیتی منزل پو لہ چِک توس۔ لقپو نِ٘یس بیاسے نہ دے بری فری ہلتا چُوکس۔ اپو چو میر مختار اخیاری سی کُھوری مرثی چی اِنو کسل بیونگید۔ گنگمہ لہ سوسے جنتی مقام پو دے جگو تھوب تھونگس۔ یا نتیجو اِنپا۔ رئی لہ خیا چدین چِن زیریدپا اِنا دیرِنگ نم لہ مہ گورسا۔ تو حسین مظلوم کربلا لہ دے وفا پو تھونگما نہ دعا بیاس، پروردگار عالم کھون٘ی مغفرت چھدے بیوس اور کھونگ لہ یقینی نُو اضافہ چھدے بیوس۔ تو بارہ الہ حسینی دعا کُنی مو ن٘ا سہ دعا بید۔ دی عزاداران حسین لہ یانگ سی ایمان چھدے بیوس، یقین محکم چھدے بیوس، اور ن٘ئی رگل کھن کُن لہ یانگ مغفرت چھدے بیوس۔ پروردگار عالم ذات باری صفات نہ ذات پو لہ زینے زگاغید۔ ن٘ے گنگمہ آفات سماوی و ارضی شیتن یانگ سونگس یو۔ بار الہ ن٘ے شیطان الانس والجن وسوسونگ شیتن یانگ سونگس یو۔ پروردگار عالم یری ذات پو لہ گرین، مظلوم حسینی بر بی وخ می کھیونگفی سنِنگ بُوس پو لہ ن٘ا نہ زگاغید۔ سوی رگوے کہ ند یود نہ شفا چھدے بیوس۔ سو لہ اولاد مید نہ یانگ اولاد چھدے بیوس۔ سو لہ روزگار مید نہ یانگ روزگار چھدے بیوس۔ سوی کاروبار رکائی سونگس یود نہ یانگ دو آسان گو چُک اور ترقی گو چُک۔ بار الہ ن٘ئی ہزارِنگ یودپو، سفرِنگ یودپو گنگمہ یانگ سی یری حفظ و امانِنگ یود۔ پروردگار عالم، ن٘ی دی غریب دین پو۔ اپو چو مصطفیٰ سی زیرے یود۔ اِن نہ سہ ن٘ا یری ذات رحمت پو بیک نہ مایوس مید۔ بدأ الدین غریبا سیعود غریبا۔ ن٘ی دی چھوس پو غریبی کہ ن٘ا سی خسوسپی اِن، مہ چھوخمو غریبی کہ لوقپی اِن۔ خون حسین نہ دیسے ن٘ا نہ زگاغید۔ پروردگار عالم دی غریب پو لہ یری سہارو مید نہ مید۔ یری رحمتی دے نظر پو لہ ن٘ی ہلتین یود۔ حسین مظلوم کربلائی شہادت پو لہ ن٘ا نہ زگاغید۔ دیونگ ہر جائز تونگو چی یود نہ یانگ قبول گو چُک۔ اور ہر بلا بتری شیدن یانگ سونگس یو یا اللہ۔ خیر۔ کھونگ لہ دعا بیاسپی لزا لہ زینب اولیاء ربینگ چس۔ تو کربلائی کا چوقپا ژے حسین مظلوم کربلائی سنِنگ پو بیکا چو چیز، یعنی قربانی ہر چیز ہزار دفعہ قربان سونگ نہ میدپا، مگر چیز چِک یودپا، بار بار دو سہ میدپا، چی؟ زینب، ام کلثوم، ن٘ری حیات پیکا گرفتار مہ سونگ نہ اِنپا۔ ن٘ا لہ تھون٘ین جو گلا چی مہ تھون نہ اِنپا۔ دو فری خندق روسیدپا۔ خندقی طرف چِک پو چھون چی کمزور یودپا۔ یودپا نہ دیکھہ حضرت عباس علمداری پہرہ تنگسیدپا۔ زینب نہ حسین کڑے گوین یودپی وخ پو بی نُو حضرت زینبی توجہ وہا سونگس۔ حسین مظلوم کربلا سی زیرید، یلمو زینب چی سونگ؟ کسل بیونگمید مینگمو، کھیانگ رول لہ حاجی نسکت چی اونگما مید۔ ن٘ا لہ نسکت چی گوید۔ حضرت عباس کا حملہ بیاسے می دوک یانگ چِک ہلتوس۔ حسین مظلوم کربلا سی کسل بیونگمید، یا زینب، یانگ دروق مہ دروق، یانگ ٹھیک بیاسے نہ بیوس۔ دی کربلائی تھنگ پو بی کا حور کُن کھیدے فاطمہ زہرا ن٘ی تومی جگو لہ فیاقمہ تنگس ہرژِک زیرین یود۔ مینگمو حسین، یقینی نا اس کہ شہادت گو؟ کسل بیونگمید بالکل یقینی۔ مگر ام کلثوم نہ یری کہ فرض اِن۔ اہل بیتی درجہ کٹائی وای پی کڑا می زیربی۔ صبر بین، بددعا می بین۔ چھوٹے چھوٹے فو فو دم زیرس نہ بین یود۔ یا تاثیر پو دوکتُوک پا۔ جقشی سکینہ سی زین العابدینی ہتھ گڑیو لہ بوسہ مِنے نا۔ رید اِنا لے۔ مینگمو، ن٘ا لہ کوسید صالح پیغمبر زیرین، پیغمبر چِک یودپا لو۔ دو لہ سن٘یانگمو یود لو۔ دے سن٘یانگمو لہ بوڑو چی سکیسپن لو۔ کسل بیونگمید واقعی جو قرآنی نُو یودپی کہانی اِن۔ یودپِن۔ اودونگ پو لہ یا بوڑو پو ژے ن٘ا کم می دو یا۔ زین العابدین لہ ژھور سونگس، کسل بیونگمید سکینہ چی خسم بہ جو۔ بوا سی کسل بیونگفا مید پر بین نہ بددعا بی بین زیرے۔ یا اللہ۔ دی تاثیر پو اِنپا۔ تو ژامژے صبر و استقلالی کا کربلائی کا ناموس کُنی مقابلہ بید۔ مقام چِک ژے کا کتابی نُو بیسی یود۔ حسین مظلوم کربلا آخری وداع لہ ہربے رُولے شخس۔ ہربین یودپو لا زینب نہ، کلثوم نہ، لیلیٰ نہ دونگ لہ ہدایت بین یودپا۔ عمر سعدی زیرس، حسین نی کا حملہ بیاسپی موقع یو غنیمت اِن۔ توجہ پو اَہا رول لہ یود۔ کھیتانگ گنگمہ لوقسے حملہ بیوس۔ اگر حسین یا خہ لوق نہ، کھیتانگ ینگ گیب لہ نور بن شور بی۔ تو 400 تیر انداز آگے، 140 نیزہ کھور کھن آگے سونگس، بیک وقت حسینی کا حملہ بیا شروع سونگ۔ تیر اندازی بیا مقتلی کتاب کُنی گربت اور ربا لہ زوکسے ربے ناجون سونگسے ناموس رسالتی گون مونگچیدس۔ دے وخ پو بینگ نُو بے اختیار زینب اربز گوے کہ شخسے نہ لن تنگید۔ عمر سعد لہ، لے عمر سعد، اِنا کھیتی رسول پو سی یو سکلفی نہ یو بیاسفی زیربی نا۔ اِنا ن٘ی مینگمو حضرت زہرا دو لا محتشمی زیرے افسوس چی گِک پا۔ دیرِنگ کربلائی کھہ بوچو مصطفیٰ یودسُوکپا نا۔